دردن جو درياء. سائين، توهان ڇا ٿا سمجهو؟ ننڍڙي کي ڪنهن گم ڪيو آ يا هو اغوا ٿي ويو آ؟ مون کي نٿو لڳي ته ڇوڪرو ڪو گم ٿيو آهي. ان کان لڳي ٿو ته ڇوڪري کي ڪنهن اغوا ڪيو آهي. پوء به سائين توهان ماٺ ڪيو ويٺا آهيو. رڳو سڀاڻ ڪو ڏينهن، سڀاڻ ڪي ڏينهن ۾ مان پوري شهر مان جاچ ڪري تسلي ڪري وٺان زليخا. سائين، سائين توهان جڏهن چئو ٿا ته ڇوڪرو گم ناهي ٿيو ته پوء تسلي ڪهڙي ڪندؤ؟ سائين جن تي توهان کي شڪ آهي ۽ جن هالار کي اغوا ڪيو آهي پوء انهن کي توهان ٻڌرايو ڇو نٿا؟ جن مٿان مون کي شڪ هجي انهن کي ٻڌرايان ۽ اتفاقن ڇوڪرو گم ٿيو هجي ۽ ملي وڃي زليخا پوء ته دشمني وڌي ويندي نه. سائين اهو سڀ توهان جي لاپرواهي جي ڪري ئي ٿيو آهي. اوطاق تي توهان هيترا ماڻهو ويهاريو ويٺا آهيو. جيڪڏهن توهان انهن مان هڪ کي هالار جي حوالي ڪيو ها ته اڄ اهڙا ڏينهن ڏسڻا ڪونه پون ها. نوڪر ڇوڪري جي بلي هيو پر ان جي لاپرواهي جو اهو نتيجو آهي. اسڪول بس کان ڇوڪري کي وٺڻ نه ويندو هو. مون ڊرائيور کان جاچ ڪئي آ. ڇوڪرو اسٽاپ تي لٿو. اتان اسٽاپ کان ڇوڪرو گهر ناهي پهتو ۽ گم ٿي ويا. زليخا يا ته هالار کي ڪنهن اغوا ڪيو آهي يا ته وري هالار گم ٿي ويو آهي. جيڪڏهن ڪنهن به هالار کي اغوا ڪيو هوندو نه زليخا ته مان ان جا ٻچا رولي ڇڏيندس، ٻچا رولي ڇڏيندس ان جا. چاچا هاڻي وريام جي طبيعت ڪيئن آهي؟ امان نصيرا هاڻي ڪجهه بهتر آهي. چاچا، ڀلا مان هن کي ڏسڻ جي لاء اچان؟ امان اتي هلڻ جي ضرورت ناهي. ڇا جي لاء جو منهنجا دوست سنگت سڄو ڏينهن اتي اچن ٿا. ها باقي ڊاڪٽر سڀاڻي هن کي اجازت ڏيندا. الله ڪندو گهر ايندو. ها ادي سڀاڻي اچي ته به هتي ويهي ڪچهري ڪجانئس ۽ اها ڳالهه به دماغ ۾ ويهارجانئس ته اڳتي اهڙو قدم نه کڻي. مان ته هن کي گهڻو ئي سمجهايان ٿي. پوء جڏهن چاچا جي نٿو ٻڌي ته منهنجي ڪٿان ٻڌندو؟ ضد به اهڙو ڪيو اٿئين جو لهي ئي ڪونه ٿو. جي منهنجي وس ۾ هجي ته مان پورو ڪيان. پر ان ڇوڪري جي جي شادي ٿي وئي آ، هاڻي مان ڇا ٿو ڪري سگهان؟ وريام جيڪو زهر پيتو اٿس نه، مان ته ائين ٿي سمجهان ته سدوريء کان ڪاوڙ ۾ اچي هن اهو قدم کنيو آ. ائين ئي هوندو. سانوڻ يا مون ڪو گهٽ وڌ ٿوري هن کي ڳالهايو هو. امان تون سدوري سان مل ۽ ان کي منٿ ميڙ ڪر ته جيئن وريام چويس هن جي ها ۾ ها ملائيندي اچي، متان سڀاڻي وري وريام ٻيو ڪو قدم کڻي. ها چاچا، مان ته پوري ڪوشش ڪندس، پر امان پرائي ڇوڪريء کي چوان ڇا؟ امان تون پنهنجي طرفان ڪوشش ڪجانء، باقي مالڪ ڀلائي ڪندو. فاروق، تون وڃ وڃي ٻاهران فروٽ ۽ جوس وٺي آ وريام لاء. نه فاروق نه، سگهندو. تڪليف ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. يار اهو ته اسان جو فرض آهي، ان ۾ وري تڪليف جي ڪهڙي ڳالهه آ. يار جوس به پيئنداسين پر پهريان حال احوال ته ڏيو. ٻيو ٻڌاء شيرل، سنگت ساٿي ڇا ٿا چون؟ ٻيو ڇا ٻڌايان ماسات، جيڪو ملي ٿو اهو ئي ٿو پڇي ته تنهنجي ماسات وريام زهر ڇو پيتو؟ ها يار وريام، اها تون تڪڙ نه ڪرين ها، اهو تنهنجو تمام غلط فيصلو هيو. سارنگ يقين ڪرين نه ته جنهن ڪيفيت ۾ مون زهر پيتو ان وقت منهنجو دماغ ڪم ئي ڪونه ٿو ڪري ۽ اها سوچ ئي نٿي ته ڪو هي زهر آ. بس يار ان زهر کي امرت سمجهي جنون ۾ پي ويس. وريام، خدا کي مڃجان، ٻيهر اهو ڪم نه ڪجان. تو ته اسان جو ساهه ئي ڪڍي ڇڏيو. فاروق قسمت ۾ الائي ڇا آهي لکيل. سوچان هڪ ٿو ته ٿئي ٻي ٿي. هڪ ڏينهن قسمت جي ديوي وريام تو مٿان ضرور مهربان ٿيندي. يار سال ته ٿي ويا آهن صبر ڪندي. اڃا ڪيترو صبر ڪيان. بس توهان دعا ڪيو. دعا ڪيو ته دلبر ملي. وڌيڪ هاڻي صبر مون کان ڪونه ٿو ٿئي. ادا الائي ڇو دير ڪئي. مان ڏسي اچانس. ادا وڏا ڇا ٿو سمجهين؟ مستاني واپس ايندي؟ تون دل ڇو ٿو لاهين؟ تون جيڪڏهن هن کي ٻڌائيندين ته تون هن جو مستانو آهين ته پوء ڇو نه واپس ايندي؟ نه دادن نه، هن وقت نه. ڇو ادا، ارادو مٽائي ڇڏيو اٿئي ڇا؟ جن اسان کي تباهه ڪيو، انهن کي هتان جيئرو واپس وڃڻ ڏيون؟ نه ادا، انهن کي زنده ناهي ڇڏڻو، پر پهريان انهن کي مستانيء تائين پهچائي اسان پنهنجو قسم سچو ڪيون. ۽ ٻي ڳالهه ته هن وقت گلو انهن سان گڏ ناهي، ٻئي آيا آهن ۽ مان چاهيان ٿو ته اهو ڪم اسان ان وقت ڪيون جڏهن ٽئي گڏ هجن ته جيئن انهن کي پويان ڪوئي ڪفن ڏيڻ وارو به نه هجي. تون چانهه کڻي اچ. ٺيڪ آهي ادا، جيڪي تنهنجي صلاح. کڻي اچ چانهه. مان ته اهو ٿي سوچان ته ڇا توکي خوف نه ٿو ٿئي؟ ٿيندو آهي خوف. ٿيندو آ. زندگيء جو ڪنهن کي خوف ناهي هوندو. پر مان، مان پنهنجي زندگيء کان وڌيڪ وريام کي چاهيو آ. سدوري، تون ايترو وريام کي چاهين به اٿي، پوء آخر توهان ٻنهي جي وچ ۾ اهڙو ڪهڙو مسئلو ٿيو، جو وريام زهر پيتو؟ ضد تي هيو. چئي پيو ته جنهن ڏينهن ادا گلوء جي شادي هئي، انهي ڏينهن مون سان ملڻ اچ. مون کي تون ئي ٻڌاء، انهي ڏينهن جيڪڏهن مان وريام سان ملڻ اچان ها، ادا سلطان وارا ڇا مون کي ڇڏي ڏين ها؟ اهو ته واقعي ان جو ٻاراڻو ضد هو. اهو ٻڌاء ته هاڻي ڀلا ڪيئن وريام جي طبيعت آ؟ هاڻي صحيح آ ۽ سڀاڻي گهر اچي ويندو. الله ان کي زندگي ڏني آ. مان ڪوشش ڪندس اچڻ جي ٻيهر. چڱو مان هاڻي هلان ٿي. ها سدوري ڀلي وڃ پر خيال سان وڃجانء. اسان جي گهر مان ڪو ڏائڻ ڏسي نه وٺئي ۽ نڪرڻ مهل خيال سان وڃجانء. الله سڻائي ڪندو، مان وري ايندس. چڱو. ڏسان پئي اڄ ته پنهنجي منهن کلين پيو، مسڪرائين پيو، ڪا خوشي جي ڳالهه اٿئي ته سهي، پر ظاهر نه ٿو ڪرين. ٻڌاء ته سهي آهي ڇا؟ مان به ته خوش ٿيان. جادو جادو اڄ مان ڏاڍو خوش آهيان. ڀلا خوشيء کي ڪي سڱ ٿي ڏار ڇا؟ ادي اڄ توکي هڪڙي خوشيء جي خبر ٻڌايان. الائي ڪهڙي ادا؟ ادي اهو ٻڌڻ ۾ آيو آ ته جيڪو ڇورو آ نه اڪبر خان وارو هالار. اهو اغوا ٿي ويو آ. ڇا؟ هالار اغوا ٿي ويو؟ ائين نٿو ٿي سگهي ادا. نه نه ائين نٿو ٿي سگهي. ادي توکي ته خوش ٿيڻ کپي، تنهنجو منهن وري ائين چوپڙي وانگر ڇو ٿي ويو؟ ادا ڳالهه ئي اهڙي آ ته مان ڪيئن خوش ٿيندس. اهو رڳو اڪبر جو پٽ نه، منهنجو به پٽ آهي. اهو ته انهي ڏائڻ زليخا جو پٽ هو، جنهن توکي گهر مان تڙي ڪڍيو. ڪهڙو تنهنجو پٽ هو جو ڏک ٿيو اٿئي، باهه لڳيس ان کان پري هجي. ڪاش، ڪاش توهان ۾ رشتن جي سڃاڻپ هجي ها. جادو، اسان ۾ رشتن جي ڪا شناس ڪانهي. باقي نه اديء ۾ رشتن جي وڏي شناس آ، تڏهن ته اديء کي ڌڪا ڏئي گهر مان ٻاهر ڪڍيو. اها منهنجي غلطي آهي، هنن جي نه. پوء وڃ نه، وڃي زليخا کان حال احوال وٺي اچ، اتان ئي. يوسي گهوڙا ڪندي وڃ، ها ته سڄي پاڙي کي خبر پوي ته وڏو صدمو توکي رسيو آهي. وڃ، وڃ. ۽ وڃي پوء جي زليخا توکي نظر اچي نه، وڏا ڀاڪر پائي، وڏا رانڀاٽ ڪري، هاء هاء اسان جو ٻچڙو ويو هليو، ۽ آئون ته مري ويندس، آئون زهر کائي ڇڏيندس. وڃ، بيٺي ڇو آهين، ڏسين ڇو ٿي تارا پاڙ، هل. ۽ وڃي چويس ته ڪنهن منهنجي ٻچڙي کي اغوا ڪري ڇڏيو، هاء هاء، ۽ ان کي الله پڄندو. اهي رانڀاٽ ڪري ٻڌائيس ته سهي، خبر ته پئي ته ڪيڏو پيار آهي تنهنجو هن سان، ۽ پوء ڏس موٽ ۾ اها توکي ڇا ٿي چوي. ائين ناهي ته مان هنن کان حال احوال نه ٿي وٺڻ وڃان ته هنن جي دشمن ٿي پيس. ادي مون ته سمجهيو ته تون ڏاڍو خوش ٿيندينء، پر مان سمجهان ٿو ته اها خوشي تنهنجي نصيب ۾ لکيل ڪانهي. پوء ادي هاڻي غريب جو ٻار ڇا ٿو ڪري سگهي؟ الله ننڍڙي جي سر ڏي خير ڪري. هن جي واپسيء تي مون کي خوشي ٿيندي، هن جي موت تي نه. ڪجهه ڏينهن صبر ڪيون ٿا. دردن جو درياء. تنهنجي پيء ۾ ڪم آهي. ڪٿي آهي هو؟ بابا ٻاهر ويل آهي. ڪڏهن؟ ڪا به خبر ناهي. ٻيو ڪاڏي؟ لاهوت ويل آ، سو به پنڌ. هاڻي ڪڏهن ايندو، اها به خبر ناهي. توکي ته اندازو هوندو نه ته ڪڏهن ايندو؟ اچي ته پنجن ڏينهن ۾ اچي ويندو، نه ته 10 ڏينهن لڳي ويندا. ٺيڪ آ، توکي اجازت آهي، تون ئي چئه. ڇا راڻي هنن وٽ رهيل آ؟ ها معنيٰ راڻي هنن وٽ ئي رهيل آهي. دلبر، هن کي چئو نه ته مون کي راڻي سان ملائي. ٻه ٽي ڏينهن صبر ڪيو. منهنجو وڏو اچي ته ان سان ڳالهائينداسين. باقي هن سان ڳالهائڻ ۾ ڪو به فائدو ناهي. دلبر، هن جو وڏو اسان کي راڻي واپس ڪندو؟ سلطانه، تمام بهترين ماڻهو آهي. فقيرين لڏي جو ماڻهو آهي. توهان ان سان ملندؤ نه ته توهان کي مايوس ڪونه ڪندو. ادا وڏا، پوء ڇا صلاح؟ ڪجهه ڏينهن صبر ڪيون ٿا. جيترا ڏينهن گذري ويا آهن، ڪجهه ڏينهن اهي به گذري ويندا. بهتر به ائين رهندو سلطانه. مون کي پوري پڪ آهي ته هو جڏهن به آيو ته هو راڻي توهان جي حوالي. مان چاهيان ٿو ته مان پنهنجي مستاني کي ڏسي هلان. ملهار ڏسڻ ته پري جي ڳالهه آهي. هي اسان کي راڻي جو ٻڌائيندو به ڪونه. هن جي وڏي جي اچڻ تائين صبر ڪيو. ائين ڳالهه کي بگاڙيو نه. واپس هلون ٿا. پنج ڏينهن اهي به گذري ويندا. گهٻراء نه ملهار، توسان ڀلائي ٿيندي. ٻڌ امان ٻڌ منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ، جيئن مان توکي چوان نه تيئن توکي ڪرڻو پوندو. بابا اڄ تائين تون مون کي جيئن چيو آ مون تيئن ئي ته ڪيو آ. بابا تون هتي اهڙو ماحول پيدا ڪر، اهڙو ماحول پيدا ڪر جو گلو تو مان بيزار ٿي توکي طلاق ڏئي ڇڏي. ڇا؟ مان گلو کان طلاق وٺان؟ آهستي امان آهستي، هتي ڪو ٻڌي نه وٺي. ڪرائيندينء ڇا بيعزتي منهنجي؟ بابا، جيڪڏهن مان گلو کان طلاق وٺان ته پوء تون منهنجي شادي گلو سان ڇو ڪرائي؟ مان مجبور هوس امان، مان مجبور هوس. مان هنن جا پئسا کائي ويٺو هوس. جيڪڏهن مان تنهنجي شادي گلوء سان نه ڪرايان ها نه ته پوء هي مون کي ڇڏين ها. پر بابا، هاڻي منهنجي گلو سان شادي ٿي وئي آ، پوء مان گلو کان طلاق ڇو وٺان؟ امان، هي ڊگها ماڻهو آهن. هي اسان جي عزت صفا ڪونه ٿا ڪن. سڄو ڏينهن مال جي وٿاڻ تي اسان کي پيا ٿا لوڙائين. هاڻي تون مون کي ٻڌاء ته ڇا اسان هنن جا نوڪر آهيون؟ بابا، پوء توهان واپس هليا وڃو نه. بابا، جيڪڏهن اسان هتان واپس وياسين نه ته تنهنجي دل هتي اصل ڪونه لڳندي. ها بابا، اها نئين شادي آ، تڏهن گلو تنهنجي پيو ٿو عزت ڪري. جڏهن نه مهينو ٻه گذريو ته گلو توکي ڪٽيندو رهندو، پوء مان کي نه چئجان ته منهنجي هنن مان جان ڇڏاء. ان ڪري ٿو چوانء امان ته تون اهڙا پير جهل جو گلو تو مان بيزار ٿي توکي طلاق ڏي، پوء اسان هتان هليا هلنداسين. ايترا پئسا گڏ ٿي ويا آهن جو اسان باقي زندگي ڏاڍي سٺي گذارينداسين. ٺيڪ آهي بابا، مان سوچيندس. سوچڻ وري ڇا جو امان، جيڪڏهن تو ائين نه ڪيو نه ته پوء مان زهر پي مري ويندوسانء. بابا، بابا، هاڻي بابا کي وري ڪير سمجهائي؟ سڪندر! مون کي پوري پڪ آهي ته اهو ڪم هن نواب ۽ گهرام وارن جو آهي. بابا سائين، انهن کي ايڏي ڍر ڇو ٿا ڏيو؟ صوبيدار کي چئي ٿاڻي تي ابتو ٽنگايون. صوبيدار کي مون فون ڪري ڇڏي آهي. هو هيڏانهن اچي پيو. گهرام ۽ ان جي همراهن کي عنقريب اوهان لاڪ اپ ۾ ڏسندا. بابا سائين، اسان کي اجازت ڏي، اسين پنهنجو طريقو استعمال ڪريون. قانون کي هٿ ۾ ڪونه کڻنداسين سڪندر، اهڙي قانوني ڪارروائي ڪنداسين، جي نٿا مڃن ته پوء انهن کي ڏسنداسين ٺاهي جوڙي. بابا سائين، ان چمڙي نواب کي پهرين ٻڌي کڻي اچون نه. بابا سائين، سڄو ڪم انهي نواب جو آ، پاڻ کي ديهه جو مالڪ پيو سمجهي. بابا سائين، جيستائين نواب کي سٽڪو نه ڏينداسين نه، تيستائين هالار جو ڪونه ڏسيندو. روشن، پوليس کي اهو نواب هٿ نه ايندو. ان جي پويان اوهان کي ئي وڃڻو پوندو. اوهان کي ئي ان کي هٿ ڪري هتي مون آڏو پيش ڪرڻو پوندو. ۽ ٻڌو، جتي به اهو نظر اچيو نه، ان کي ٻڌي هتي مون وٽ کڻي اچو. پهريان مان ان کان پڇندس ۽ پوء نٿو مڃي نه، پوء ان کي پوليس جي حوالي ڪندس. ۽ جيڪو منهنجو اندازو آهي ته اهو نواب هن وقت ڳوٺ ۾ نه هوندو. اهو پنهنجن ئي ڪنهن دوستن وٽ هوندو. بابا سائين، ٿي سگهي ٿو ات هجي. ڪڏهن واء ان کي کٽيء ٿوري کنيو آ، جو موت جي منهن ۾ اچي ويهندو. بابا سائين، توهان بي فڪر ٿي وڃو، اهو نواب ٻن ڏينهن ۾ توهان جي اڳيان هوندو. بابا سائين، ان چمڙي جو قبر تائين پيڇو ڪنداسين. ٻن ڏينهن ۾ توهان جي اڳيان پيش ڪنداسينس. هر حال ۾ ان کي منهنجي آڏو پيش ڪيو، نه ته اوهين ٻئي پنهنجو انجام چڱيء طرح سان سمجهو ٿا. امان نذيران، هاڻي تون ان چريي کي سمجهاء. اسان سڀني جو ساهه ڪڍي ڇڏيو هئين. اتفاق ٿي ويو چاچا. ادا ٻار ٿورئي آ جو روز روز ائين ڪندو. امان نذيران، مان ته چاهيان ٿو ته اڄ ئي مان هن جي سدوري سان شادي ڪرايان. پر ڪيان مان ڇا؟ سدوري جي شادي ٿيل آ. ۽ جيڪڏهن گورام سدوري کي طلاق ڏي، ان کان پوء به سلطان وارا اسان کي سڱ ڪونه ڏيندا. ۽ اها ڳالهه هن چريي کي دماغ ۾ ويهي ئي ڪونه ٿي. بابا مان ائين نٿو چوان ته توهان منهنجي سدوري سان شادي ڪرايو. بس هڪ ڏينهن رڳو منهنجي مٿان مهرباني ڪيو. مون کي ٻئي هنڌان شادي جي لاء نه چئو. پٽ اڄ کان پوء تنهنجي مٿان شاديء لاء ڪو به زور ڪونه رکندو. بس صرف تون اهو واعدو ڪر ته اڳتي اهڙي ڪا به غلطي نه ڪندين. ٻار ٿورئي آ، بس محبت جي جنون ۾ اچي ويو. غلطي ڪري ويٺو، بار بار ڪونه ڪندو. هاڻي ڇڏيو انهن ڳالهين کي، ڪا زماني جي ڳالهه ڪيو. پٽ اسان پاڻ اهي چاهيون ٿا ته اهڙا ڪي به مسئلا پيدا نه ٿين، نه وري انهن جي مٿان ڪو ڳالهايو وڃي. بابا جيڪڏهن توهان مون کي بار بار شادي متعلق تنگ نه ڪندو نه ته اهڙو مسئلو پيدا ئي ڪونه ٿيندو. ۽ مون کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. جڏهن به مان مناسب سمجهيم نه ته مان توهان کي پاڻ ٻڌائيندس، پوء توهان منهنجي شادي ڪرائجو. پٽ الله ڀلائي ڪندو ۽ اهو ڏينهن الله ڪندو جلدي ايندو، جيڪا اها خوشخبري اچي تون پاڻ اسان کي ٻڌائيندين. خبردار! هتي ئي بيهه رهه. پوليس مون واري اوطاق جي پاسي ڏانهن. لڳي ٿو ته اڪبر خان اسان جي مٿون ايف I R ڪڍرائي آ. في الحال مون کي پاسو ڪرڻو پوندو. اهو ٻڌاء ته گهرام ۽ نواب ڪٿي آهن؟ صاحب گهرام شهر ويل آهي ۽ باقي نواب جي اسان کي ڪا به خبر ناهي. اڙي ڪوڙ ٿو ڳالهائين. صاحب ڪوڙ نٿو ڳالهايان، نواب کي مهينو کن ٿي ويو آهي، هو شهر ويو آهي ۽ اسان ان کي ڏٺو ئي ناهي. صاحب هي ائين نه ملهائيندو، هي حرام کائي کائي ٿلهو ٿي ويو آهي، ڇڏ ته مان هن جي کل پٽيء تان لاهيان. مون ڪهڙو ڏوهه ڪيو آهي جو منهنجي کل لاهيندؤ؟ تنهنجي ڏوهه جي خبر ٿاڻي تي پوندي. صاحب، توهان جو مون کي گرفتار ٿا ڪيو، مون کي خبر ته پوي مان ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ رئيس اڪبر خان پنهنجي پٽ جي اغوا جي توهان جي مٿان ايف I R داخل ڪرائي آهي. انهيء جي ڪري چوانء ٿو، جيڪڏهن پنهنجو ڀلو چاهين ٿو نه ته نواب ۽ گهرام جو ڏس ڏي. صاحب، گهرام شهر ويل آهي. ڪيڏي مهل واپس ايندو، اها مون کي ڪا به خبر ناهي. ٺيڪ هاڻي ٺيڪ، تون اڳيان ٿي هل، باقي انهن کي به پاڻهي اسان ڳولهي لهنداسين. هل، پر صاحب منهنجو ڪهڙو ڏوهه آ؟ مان ڇا ڪيو آ؟ بس هاڻي بس! توهان ڇا ڪيو آهي ۽ ڇا نه ڪيو آهي، اها سڀ خبر ٿاڻي تي پوندي. ڏسوس ڇا ٿا، وٺي هلوس. هاڻي اڳيان ٿي هل. ادا، ڪٿي توهان سان دلبر ڪوڙ ته نه ڳالهايو ويو آهي؟ انهي ڪوڙ ۽ سچ جي خبر پنجن ڇهن ڏينهن ۾ پئجي ويندي. صرف ان لاهوتي کي لاهوت ڏانهن واپس اچڻ ڏي. ادا جيڪو منهنجو اندازو آهي نه دلبر ڪوڙ ناهي هنيو. مستاني ان فقير وٽ ئي ترسيل آهي. ادا اهو ٻڌايو، توهان ان جي پٽ کان پڇڻ جي ڪوشش ڪئي آ؟ دلبر مون کي روڪيو هو، پر مان سڀاڻي وڃي ان جي پٽ سان ضرور ملندس. وڏي صبر ڪر، ان جي پيء کي اچڻ ڏي. ادا وڏا، مان ان جي مٿان ڪو به زور ڪونه رکندس. ان کان صرف اها پڇا ڪندس ته راڻي توهان وٽ رهيل آهي يا نه؟ ان کان صرف اها پڪ ڪندس ته دلبر جيڪو چئي ٿو ته اهو سچ آهي يا نه؟ جيڪڏهن دلبر ٿيڙ ڏنو آهي نه ته ان سان پلاند ڪندس، پلاند. هڪڙي ڳالهه ٻڌاء، هڪڙو ماڻهو ڀلي سائين تي هٿ رکي ڦري ٿو وڃي ته ان کي ڇا ڪري سگهون ٿا؟ ان سان ڀلو سائين ئي وڙهي سگهي ٿو. خدا ڪندو دلبر جيڪو ڏس ڏنو آهي، راڻي اتي ئي هوندي. الله ڪندو ادي جو ڀلو ٿي ويندو. ادا گل دعا ڪر ته ڀلو ٿئي. مرشد بخاري تي هلي مان پڙ ته ڏيان. گهٻراء نه مالڪ سڻائي ڪندو. تون مون کي صرف اهو ٻڌاء ته هي نڀاڳا ڪاڏي ويا؟ ادا اهي هوندا وٿاڻ تي. ڏي حال، اتي اهي ڪم ڪن ٿا يا ستا پيا آهن؟ ائين ته ناهي ته اسان انهن جي آسري هجون ۽ مال بک مري وڃي. ائين مال کي بک مارين نه ته لٺين سان سيڪاٽي ڇڏيان. ادا هٿ مڙئي هلڪو رکجانء. سهرو ۽ سالو آهن. سڀاڻي ائين نه ته منهنجي مائي کي دانهن ڏين. گهر ۾ جهيڙو وجهي ڇڏ. گلو، اهو نڀاڳو نظام اهو ئي چاهي ٿو ته گهر ۾ جهيڙو پئي.